السلام علیکم دوستو، امید کرنا ٹھیک ٹھاک ہوسو تے خیر عافیت دے نال ہوسو۔ اے میݙی چند منٹ دی ویڈیو پاکستانی بھراویں واسطے ہیں تے خاص کر غیر ملک والے دوست متوجہ تھیسو۔ ادا پاکستانی بھراوو، جیڑھے غیر ملک کنے دوست ہوندن نا، او ساݙے دوست وی ہوندن، ساݙے رشتہ دار وی ہوندن، ساݙے عزیز بھرا وی ہوندن۔ او آوݨ سیت آ کنے اتھاں کیا کریسن؟ 2000 میݙے کنے چا گھدا، 4000 اوبے کنے چا گھدا، 5000 اوبے کنے چا گھدا، 500 اوبے چک کنے چا گھدا، اوبے کنے کلو کھنڈ دا ادھارا چا گھدا، اوبے کنے سبزی چا گھدی۔ اساں لوگ سمجھدے سے بھلی غیر ملک کنے آیا پیا بندہ تے جو ایندے کنے پیسہ ہے، جیڑھے ویلے او ساݙے کنے پیسے ادھار چاہندے۔ ہݨ میں ہک غریب بندہ واں، میں چھوٹا جیہاں میں بزنس کرنا، کاروبار کرنا، کم کرنا، جیندے وچوں میکوں 400 توں 500 روپیہ ارننگ تھیندی ہے۔ تے میݙا او صرف گھر دا خرچہ نہ، میݙی صرف ذات دا خرچہ تھی ویندے۔ چلو چاہ پاݨی سنگت دے وچ بندہ چوڑا تھی ٻاہندے۔ او جیلے دوست اس نے آ پٹرول سٹی ویسن، یار 500 دستی ݙیویں، 200 دستی ݙیویں، اساں آ ڳئے سے سپائیں ٻیڑی مار، ساݙے پیسے پچھوں آندے پن۔ چلو بھئی ٹھیک ہے، بندہ غیر ملک کنے نواں آیا پئے، پیسے سپائیں ٻیڑی مار تاک آ ویسن۔ ول او ایویں ساریاں کنے ایویں 2، 2، 4، 4 ہزار، 5، 500 سبزی گھندا، کھنڈ پتی گھندا، ایویں کریندا۔ جیڑھے بندے کوں آکھسو یار پیسہ پچھوں آندا پئے، میں تیکوں ݙے ݙیساں، بس اڄ سپائیں عربی بھیجیندا پئے، فلانے سنگتی، فلانے رشتہ دار کوں آکھی آیاں، تنخواہ پچھوں کھڑی آئی، پیسے پچھوں کھڑے ہن، او بھیج ݙیسی۔ لہذا میں تیکوں ݙسیندا پیاں، انہیں کوں ہک 10 روپے وی نہیں ݙیوݨے۔ اے اتھاں ہوسن 6 مہینے، 4 مہینے، 5 مہینے، چھٹی کٹیسن۔ جیلے انہیں کوں آکھسو یار پیسے ݙے، ہا اڄ ݙیندا پیاں، سپائیں ݙیندا پیاں، پیسے آندے پئن، ایں کریندا پیاں، اوں کریندا پیاں، ٹکٹ کروائی تے چوری نکتے ویسن، دبئی، سعودی، عمان، قطر، مسقط، جیڑھی جیڑھی کنٹری they وچ ہن۔ ول اتھوں کنوں اساں جیڑھے ویلے انہیں نال رابطے کریسوں، یار ساݙے کوئی پیسے بھیجو، 2000، 4000 ودے، اساں غریب اتھاں تنگ ہیسے، یا کوئی شودا پرچون والا یا سبزی والا، بس انہیں کیا آکھسن، اڄ بھیجیندا پیاں، سپائیں بھیجیندا پیاں، سپائیں بدھو کنے تنخواہ ملدی پئی ہے، شام کوں تنخواہ ملدی پئی ہے، تہاݙے بھیجیندا پیاں۔ ہݨ ݙیکھو کہ ہک بندے کنے میں صرف 2000 روپیہ گھننا، میݙے کنے دستی چاتا ہاسی۔ ہک بندے دی تیکوں ڳالھ ݙسیندا پیاں، میں اوندے نال رابطہ کیتے، تقریباً اوکوں ہݨ 5، 6 مہینے تھیندے پن، او دبئی پہنچ چکے۔ میں اوندے نال جیلے رابطہ کرنا، میکوں آہدے، ہا اڄ بھیجیندا پیاں، سویرے بھیجیندا پیاں، ابا بیمار ہے، ݙاݙی بیمار ہے، چاچا بیمار ہے، پتر بیمار ہے، دھی بیمار ہے۔ تے میں اوندے کنے پچھلے ہفتے رابطہ کیتے، میں کہ یار اللہ دا بندہ، 2000 ہے میݙا بھیج، میں تنگ ہاں، پاکستان دے حالات کائنی۔ میکوں آکھݨ لڳ پیا، یار میں آپ تنگ ہاں، میݙے کنے پیسے کائنی۔ اساں ویت میں کہ بے غیرت بندہ، دلہ جیہاں بندہ، تیݙے کنے دبئی دے وچ 2000 روپیہ نہیں لبھدا، تیݙے کنے 2000 کائنی، اساں پاکستان وچ کھڑے تے ساݙے کیا حالات گزردے پئے ہوسن۔ ایویں کافی دوست ہن جیڑھے 8، 10 بندے میݙے کنے ایویں 2، 2، 4، 4 ہزار کر کنے پٹرول پوا کنے نکل ڳئن، ہݨ اتھاں نہ رابطہ کریندن نہ نمبر چاہندن۔ لہذا میں ایں ویڈیو دے وچ انہیں کوں آہدا پیاں، تہاݙا میں ناں کائنی گھندا پیاں۔ بنجیں دے پتریاں وانگوں، ہک بندہ عمان وچ ہے، ٻیا دبئی ہے، ݙو چار سعودی دبئی، ایویں قطر، عمان، مسقط، انہیں انہیں ملکاں دے وچ ہن۔ تساں میں ساریاں دوستاں کوں آہدا پیاں، اگر پیسے تساں نہ بھیجے، اڳلی ویڈیو دے وچ تہاݙا میں ناں ہی گھنساں، نال ویڈیو دے وچ تصویر ہی لیساں، تاں تہاݙا پتہ لڳسی۔ لہذا مہربانی کرو، حیا کرو، شرم کرو، میݙے پیسے بھیجو، تیکوں میں ݙسیندا پیاں۔ اتھاں پاکستان ہے، اتھاں آندو، اساں تہاݙی عزت کردوں۔ بھلی چٹے کپڑے پائی ودن، گھڑی تلے لڳی پئی ہے، موٹر سائیکل ہے، تے نظام ہے، لیکن اتھاں آ کنی لوکیں کوں لٹ پٹ وت 3، 4 سال وت اتھاں لائے، اتھاں وت جیڑھے ویلے آئے جیندا قرضہ ݙیوݨا ہوندے، یا تاں مر ڳئے ہوندن یا او دکاناں پٹ ڳئے ہوندن۔ تیکوں میں ݙسیندا پیاں اڳلی ویڈیو دے وچ، انتظار کرائے، ساریاں دا ناں گھن، تصویر گھن، میں تیکوں ݙسیندا پیاں، میں شیئر کریساں۔ نہ تاں جیڑھے جیڑھے بندے ہیوے بنجیں دے پتریاں وانگوں، نہ تہاݙے نال سنگت ہے، نہ تہاݙے نال رہے رشتہ داری۔ تہاݙے کنے 2، 4 ہزار غیر ملک ہے، تہاݙے کنے نہیں لبھدا، اساں پاکستان دے وچ کیا کریندے پوسوں جیڑھے پاکستان دے حالات گزردے پن۔ بنجیں دے پتریاں وانگوں میݙے نال رابطہ کر کے میݙے پیسے پٹو، میں تیکوں ݙسیندا پیاں۔ نہ تاں میݙے کنے اتے برا کوئی کوئی نہیں، سکرین دے اتے تصویر ہی لا، تہاݙا ناں گھن۔ اے صرف وارننگ واسطے تہاݙے واسطے ویڈیو بݨیندا پیاں، ٹھیک ہے نا؟ باقی دوستو شکریہ، مہربانی۔ غیر ملک والے دوستیں کنے خاص کر بچائے، پاکستان والے، انہیں کوں 10 روپے دی ٹافی نہ ݙیوائے۔ اے کتھائیں موٹر سائیکل پنچر کیتی کھڑا، انہیں کوں 50 روپے نہ ݙیوائے۔ اے اتھاں آ کنے لوگیں کوں پھدو لا ویندن، بھولوں بݨا ویندن، اساں عوام کوں، رشتہ داریں کوں، دوستیں کوں، وے مرو، ٻݙ مرو، لعنت وے، 4، 4، 5، 5 سال لا کنے اندو، تساں کمندو اتھاں 2، 2، 4، 4 ہزار غریبیں مسکینیں دا کھا کنے ویندو، تہاکوں شرم تے لحاظ نہیں اندا؟ تے کافی دوست ناراض ہی تھیندے پوندن، سارے غیر ملک والے ناراض نہ تھیوو، اکثرات لوگ ایویں ہن۔ شکریہ، ویڈیو کوں شیئر کریسو۔